السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو لايك واشتراك سبسكرايب ولا سابوني وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى الثالث ابتدائي نيفو سي او 2 من كتاب كوكليكو. اذا هذا الدرس هذا غادي يكون ديال ليكريتور ايكريغ لا سويت دان ريسي. اذا كما عندنا في الكتاب المدرسي عندنا في هذا ايكريغ قلنا ديال كوكليكو نيفو سي او 2 عندنا ايكريغ لا سويت دان ريسي. اذا غادي نشوفوا كيفاش غادي نكتبوا لا سويت ديال واحد الريسي. اذا نشوفوا نقراوا داكشي اللي عندنا ونحاولوا نجاوبوا على الاسئله ونحاولوا نشوفوا كيفاش غادي نديروا ليكريتور ولا كيفاش كومون ايكريغ لا سويت دان ريسي. Comment ça fonctionne? Un soir où il n'avait rien pêché, Kaokura, fatigué, aborda une île qu'il ne connaissait pas pour se reposer. Grâce à la lune, Kaokura distingua un groupe de feuilles formant une ronde au-dessous de l'eau. Tout à coup, les feuilles se penchèrent tout ensemble en arrière et tirèrent hors de l'eau un curieux tissu à trous, rempli de poissons doudous et dorés. Eric, son voisin, mes premières légendes, les fées achètent jeunesse. Et donc, qui m'achète chaque fois, on a fait un sada qui a donné à la le pêcheur, les smithos, à Kaokura. Il a dit, fais chéria, m'cha, je ne peux pas boire le jazira, ou bda, t'es, ou bda, tu chauffes la lune, le kamar. واحد الوقيته هو يشوف واحد الجروب واحد المجموعه ديال واحد الجنيات خرجوا من الماء وخرجوا معاهم واحد التيسو واحد النسيج ولا واحد الحوايج واحد مش تيصاوبوا الحوايج اذا واحد فيه لي ترو فيه الحفاري وعامر بلي بواسون يعني قال لك دودو اي دوري. إذا نمشيو للسؤال الأول قال كو في كاوكوغا أن سواغ وإن نا غيان بيشي شنو دار؟ إذا جاوب على السؤال الأول إل ساغي دون زون إيل كي نو كونيسي با بور سو روبوزي يعني يتوقف واحد الجزيرة اللي ما تيعرفهاش باش يرتاح. نمشيو لا دوزيام كيسيون قال لك كي ليفينمون إن أتوندو سو برودوي ألوغ شنو هو الحدث اللي ما كانش على بالو ووقع هو فاش شاف واحد الجروب ديال de feuilles de jeunes. Iden, il distingue un groupe de feuilles formant une ronde au-dessus de l'eau. Sur le sujet tel, il relève le groupe de mots qui introduit une action subite justifiée par réponse. Iden, qui m'a dit là une action subite, si j'ai le geste à la refler, quand goulou tout à coup. Iden, a dit ya tout à coup, tu ne sais pas le faire, je ne prends goulou si j'ai le mécanisme qui joue qu'à geste à la refler. إذن هادو هما لي ريبونس ديال لي 3 كيسيون ديال اللي عندنا ديال هاد النص هذا. ندوزو لا سويت قالك اكتيفيتي 1 سورليني دون سيت اكستري لو باساج كي كونسيست لو ميليو دو ريسي. إذن حنا غادي نحاولو نقراو هاد لو ريسي هذا غادي نحاولو نشوفو فين هو لو ميليو الوسط ديالو غادي نحاولو نسورلينيو انا غادي نسولينيي ما غاديش ندير سورلينيي و نشوفو دابا نحاولو نقراو ونشوفو فين هو لو ميليو ديال هاد الغيسي هذا. Il était une fois une veuve qui avait deux filles. L'aînée était comme sa mère, désagréable et égoïste. Et sa mère l'aimait beaucoup. La cadette, douce et serviable, était toujours chargée des tâches ménagères et des corvées de la maison. Un jour que la cadette allait chercher de l'eau à une fontaine éloignée, elle rencontre une vieille dame, pauvrement vêtue, qui lui demande à boire et à qui sans hésiter et avec beaucoup de gentillesse, il donne de l'eau. Pour remercier, c'était une fille, elle lui fait don de transformer toutes ses paroles en diamants et autres pierres précieuses. Devant un tel miracle, le lendemain, la mère envoya l'aînée des filles chercher de l'eau à son tour. اذا كما لاحظتوا في هذا الغيسي هذا حنا تيهضر على واحد الارمله اللي عندها جوج بنيتات الكبيره بحال امها يعني انانيه وما المهم باسله والبنت الصغيره ولا لاكاديت عندها قال لك ظريفه وسيرفيابل
فواحد المره سيرطاتها وتعطاها غير الشقه، شي حاجه ديال الشقه. واحد المره سيرطاتها باش تمشي تسقي ليها الماء، وفاش مشات تلاقات مع واحد المراه اللي طلبت منها تشرب. فاش عطاتها تشرب كانت هذيك ماشي مراه عاديه، ولكن كانت من في يعني واحد الجنيه اللي حولت لي هذيك الهضره ديالها كامله للديامون. دي ديامون الالماس هو احجار ثمينه. لا غدا فاش شافت الام ديالها هادشي صيفطات البنت الكبيره باش تمشي حتى هي تسقي. اذا هذا هو الغيسيل اللي عندنا هنايا. اذا فين هو لو ميليو ديال هادشي؟ الميليو هي فاش مشات البنيته الكبيره تسقي. اذا غادي نحاولوا نصبروا عليها. اذا ان جور بو لا كاديت الي شيرشي دو لو اون فونتين ايلوانيي ايل رونكونتر اون في دام بوفرمون فيتو كي لوي دوموند ا بوار يا كي سون ايزيتي et avec beaucoup de gentillesse, elle donne de l'eau. Et dans le milieu, il y a le récit. Et dans l'activité 2, elle classe ses expressions selon qu'on les trouve au début ou au milieu d'un récit. Et dans il était une fois, soudain, un jour, tout à coup, ensuite, autrefois, c'est alors que. Et dans le début ou milieu. Et dans le le jaune ou le rouge. Et dans فاش غادي نستعمل فلا سطرت عليها بلو جون غادي ديروها في ديبي، الا سطرت عليها بالاحمر غادي ديروها في ميليو. اذا الى تيت اون فوا باش واش تتكون عندنا في الاول ولا في الوسط؟ اذا تتكون في الاول. اذا الى تيت اون فوا سودا تتكون في الميليو، ان جور تتكون في الاول، لو ديبي توتاكو في الوسط او ميليو، اونسويت او ميليو، وترو فوا لو ديبي. C'est alors que c'est ce qu'on a neuf le milieu. Et dans les domaines expressions, on a tenté que le tableau de l'année de l'activité 3. Gek, à partir d'une des situations proposées, complète sur ton cahier la suite des événements de ce récit. Et dans le travail de récit, on a tenté que le Gek, un jour, un petit oiseau tombe de son nez. Un jour, un frère s'est l'osphore s'est tombé de l'âge d'yel. Ne sachant pas voler, mais j'ai archi yel. Il ne peut pas regagner son nez. Il regarde autour de l'arbre pour essayer de retrouver quelqu'un qui peut lui venir en aide. Fatigué de tourner autour de l'arbre, il s'appuie contre le tronc et s'endort. Tout à coup, il se réveille. Il se réveille. يا دايرين لكم ا بي ولا سي ديال كي لونطون لو كري دان انيمال، سمع واحد الغوت ديال واحد الحيوان. اذا غادي يلقى شي حيوان اللي غادي يجي ياكلو، ممكن نديروها ولا ايل فوا ان اونفون كي لو اوبسيرف، ولا شاف واحد الوليد صغير اللي تيشوف فيه، ولا اي سون دي بوتي كو دو بيك سور سا تيت، ولا حس بشي ضربات ديال المنقار على الراس ديالو. غادي يكون شي طائر واحد اخر كبير جا باش ياكلو. اذا نتوما غادي ديروا اللي بغيتو تما ا بي ولا سي، وغادي تحاولوا تكملوا هذا لو ريسي. هذا يعني شاكا عنده لو شوا باش يكمل هذا لو ريسي. هذا اذا نتمنى تكونوا فهمتوا هذا الدرس هذا مزيان. نتمنى لكم التوفيق مزيان. شكرا لكم، شكرا لكل متابعينا الاوفياء. لا تبخلوا علينا بالبارطاج ديال الفيديو اكيد الى عجبكم في جميع مواقع التواصل الاجتماعي. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درجه جديده من الدروس اللي كنقدموا في القناه، اسمح لي الا تواصل معنا عبر صفحتين على الفيسبوك اللي غادي تلقاو اللينك ديالها في صندوق الوصف، ولا ممكن تخليوا لينا غير دي كومونتير وان شاء الله غادي نحاولوا نتواصلوا معكم في اقرب وقت ممكن. الى هنا استودعكم الله، والى درس جديد وفيديو جديد ان شاء الله. الى اللقاء.